الأصوات المركبة. الأصوات المركبة، هناك بعض الأصوات المركبة باللغة العربية باللغة الأردية. الأصوات المركبة، هناك بعض الأصوات المركبة باللغة الأردية. الأصوات المركبة، ب ما دو چشمی ہے صوته بھا، ب ما دو چشمی ہے صوته بھا بھا بھا، ب ما دو چشمی ہے صوته بھا بھا بھا، تے ما دو چشمی ہے سوتا تھا تھا تھا، تے ما دو چشمی ہے سوتا تھا تھا تھا، جیم ما دو چشمی ہے سوتا جھا جھا جھا، چے ما دو چشمی ہے سو تو چھا چھا چھا، دال ما دو چشمی ہے سو تو دھا دھا دھا، دال ما دو چشمی ہے سو تو ڈھا ڈھا ڈھا، رے ما دو چشمی ہے سو تو اڑھا اڑھا اڑھا، کاف ما دو چشمی ہے سو تو کھا کھا کھا، گاف ما دو چشمی ہے سو تو گھا گھا گھا.